السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو هو بالنسبة لتلاميذ جذع مشترك. دونك بيوف خيار عربي c'est la même chose. Donc ABC est un triangle, donc un triangle quelconque. On considère les points MN et P tels que 2AM, 2AM plus BM égale à 0, donc un vecteur nul, et CN plus 3N égale à 0, donc vecteur 0, vecteur nul, et 3BP moins 2CP égale à 0. الوليدات حبسوا الفيديو، من طبيعة الحال غتحبسوا الفيديو. لاحظوا معايا montrer AM est égal à 1 tiers AB, montrer que CN égale à 3 quarts CA, donc c'est 3 quarts fois CA, montrer que BP égale à moins 2 BC, déduire ce qui précède que AN égale à 1 quart AC et que AB, donc le vecteur AP égale 3 AB moins 2 AC, petit b, donc 2b, donc montrer que MN égale à moins 1 tiers AB plus 1 quart AC et que MP égale 8 tiers AB moins 2 AC, et enfin montrer que les points MN et P sont alignés. إذا الوليدات حبسوا الفيديو، إذا نجزوا التمرين ورجعوا للتصحيح، إذا حتى تعم الفائدة أول شيء. الوليدات باش نستافدوا دائما من التمارين، إذا نقوم بواحد المجهود بطبيعة الحال كتطبق العلاقات اللي عندك في الدرس ورجعوا للتصحيح. يلا الوليدات، أول شيء نتكلم عليه هو علاقة شارل، دونك سي لا ريغل دو شارل. إذا ملي يكون عندنا باغ إكزومبل ان فيكتور أب، دونك عندي واحد الفيكتور باغ إكزومبل أب، هاد الفيكتور أب راه كيساوي ليا، دونك غناخد واحد النقطة باغ إكزومبل AC plus CB. Donc voilà, c'est vecteur AC plus CB. Donc هاد AB راه إلا مشيت، دونك إلا بغيت نمشي من A تال B راه ممكن نمشي تال C ونرجع لB. Donc c'est la même chose. Voilà Charles. Donc AB égale à AC plus CB. Toujours. واخا تكون نقطة أخرى AE plus EB, c'est la même chose. Donc voilà, c'est la règle de Charles. Donc c'est voilà, AB égale à AC plus CB. Ça c'est la règle de Charles. أول شيء ثاني، donc عندنا العلاقة AB égale à moins BA. إذن هاد العلاقات اللي غنتكلم عليهم فقط، إذن هاد العلاقات غنتكلم عليهم، وباغي نتكلم على واحد 3 points sont alignés. Par exemple A, B et C sont alignés. راه إلا كانت هاد العلاقة par exemple AB égale à K fois AC. Pardon, c'est K, un nombre qui appartient à Z fois AC. هنا كنقول أن هاد A و B و C sont alignés. إذا تكون عندي واحد العلاقة بين هاد الفيكتور AB AC ولا CA ولا المهم هاد لي 3 points. Donc voilà, donc AB égale à K fois AC ولا CA. Donc voilà, أو لا AC égale par exemple CB, donc K fois BC. Donc c'est la même chose. Donc هنا غنتكلم l'alignement des points. الوليدات montrer AM égale à 1 tiers AB. إذا نشوف AM AB، إذا عندي هاد العلاقات، عطاني هاد العلاقات 2AM plus BM égale à 0. دونك أنا وجدت هنا هاد العلاقات، إذا أعطاهم ليا. دونك فوالا AM BM. دونك هنا غنستعمل donc la règle de Charles. Donc la règle de Charles, donc j'ai 2AM
بلوس غنترك هاد ا ام لانها عاطيها ليا من طبيعه الحال عطاني ا ام، اذا غنبين ليا ا بي. دونك روغاردي ايسي كاينه بي ام، دونك ندخل هنا ا، اذا هنا غندير علاقه شال، دونك سي لا ريغل دو شال، دونك بي ا بلس ا ام اذا ايكال زيرو. دونك روغاردي ايسي، دونك عندي ا ام، عندي بي ا، عندي ا ام. دونك هاد بي ا الى دوزت هنا، دونك 2 ا ام بلس ا ام كتعطيني هي 3 ا ام باينه. دونك سي بحال 3 2 اكس بلس اكس، دونك 2 ا ام بلس ا ام ايكال 3 ا ام. دونك هاد بي ام غندوزها من ورا حدا زيرو، دونك ايسي ايكال غتساوي ليا ناقص بي ا، سي موان بي ا. دونك فصافي كو موان بي ا راه هي ا بي، دونك موان بي ا راه كنعرفوها هي سي ا بي، يعني ملي كندير هاد الموان دونك سي بي ا. دونك الا مشيت من ا ل بي راه هي العكس ديال من بي ل ا. دونك هنايا غنتكلم، دونك 3 ا ام كتساوي ليا ا بي. انا عطاني ا ام ايكال ان تيغ، دونك عندي الحق باش ندير ا ام. دونك هنايا غضرب هاد 3 ا ام راه غتولي ليا هي ا بي على 3، دونك سي ا بي sur 3 où je peux écrire c'est 1 tiers A. Voilà la première. يلا الوليدات الآن عطاني سي ان كتساوي ليا 3 كار سي ا، إذا عطاني هاد العلاقة وعندي هاد العلاقة سي ان بلس 3 ا ان كتساوي 0. إذا هادي غنخدم هاد من هادي غنطيح في هادي بشوية بشوية. دونك عندي سي ان بلس بديت هنا عندي هاد العلاقات سي ان تيجي 3 ا ان، وجا غنبين هنا سي ان، كاين عندي سي ان ماشي مشكل سي ا، اذا سي ا غنبينها هنا. اذا لاحظوا معايا سي ان غنتركها موجوده لان محتاجها، دونك هنا سي ا، دونك جو بو هنا غنستعمل سي كعلاقه شغل، دونك سي ا سي بلس سي ان. اذا هنا وضعت سي نقطة، إذا هي ا سي بلس سي ان يعني تو إيكال زيرو، دونك فيكتور نول. دونك هي سي ان بلس 3، دونك غنديفلوبي، دونك 3 فوا ا سي بلس 3 فوا سي ان، دونك إيكال فيكتور نول. إذا هي هادي. دونك هنا لاحظوا معايا سي ان 3 سي ان، دونك إيكال 4 سي ان، ها هي. دونك إيكال، دونك هاد 3 سي 3 ا سي غندوزها حدا زيرو، دونك غندير واحد موان، دونك سي موان 3 ا سي. إذا هنا غنشوف إذا سي ان، إذا منساوش أن 3 ا سي، إذا موان 3 ا سي راه كتساوي ليا 3 سي ا. إذا الوليدات دونك 4 سي ان إيكال سي 3 سي ا، هاديك الموان سي ا سي راه هي سي ا. بالتالي دونك سي ان غتساوي ليا 3 sur 4، دونك سي 3 كار سي ا. إذا بكل سهولة فقط العلاقات اللي كتعرفوا. إذا سي ان كتساوي ليا 3 كار سي ا، اللي هي اللي محتاج. ندوز للسي. إذا السؤال بي، دونك بي بي إيكال موان 2 بي سي. بي بي، إذا بي بي غنخليها، نقول لي هنا بي سي، إذا غنوضع هنا بي ك في علاقة شغل، دونك فوالا 3 بي بي موان 2، هاد سي بي غنديرها هي سي بي بلس بي بي إيكال فيكتور نول. دونك بي بي موان، دونك لا ميم شوز، دونك غنستعمل ديفلوبمون 2 فوا، دونك ك فوا واحد سي بي موان 2 فوا بي بي إيكالا فيكتور نول. عندكم 3 بي بي موان 2 بي بي راه هي بي بي موان 2 سي بي إيكال فيكتور نول، دونك بي بي غنرجع هادي حدا زيرو، إذا غتولي بلوس، دونك سي 2 سي بي. دونك اشنو هو قال ليا موان 2 سي بي، دونك
جو بو إكخيغ هاد بي بي على حساب داكشي اللي عطاني هو ناقص دونك سي موان دو مي بي سي سي. غير قلبت سي بي راه هي موان بي سي، سي لا ميم شوز. اوكي الوليدات، دابا غنمرو لأ. قال لي ديدوير de ce que précise AN égale à 1 quart AC. Donc AN égale à 1 quart AC. Donc montrons AN égale à 4 AC. Donc AN égale à 4 AC. ديال الوليدات لاحظوا معايا عندنا هنا on a CN plus 3 AN égale à 0. Donc ça c'est d'après les données. Donc غنستعمل فقط اذا عندكم صافي غنستعمل هنا غنخرج كل شيء فيه ا. دونك عندي هنا سي سي ا، غنستعمل شال سي ا. دونك سي ا بلس ا ان ديال سي ان بلس 3 ا ان ايكالا فيكتور نول. اذا حنايا الوليدات عطاني ا ان و ا سي. فوالا دونك هادو هما راه سي 4 ا ان، هيا 4 ا ان بلس سي ا ايكالا فيكتور نول. اذا هنا نخلي هاد ا ان هنا سي كوتي، غندوز هاد سي ا في الكوتي الاخرى. اذا غتساوي هي موان سي ا. موان سي ا راه هي ا سي. دونك موان سي ا ايكالا ا سي. دونك ا ان دون سو كا هي دونك سي ا سي مي فوا 1 كار. كنقسمها على هاد 1 كار. فوالا دونك فوالا ا ان ايكالا 1 كار ا سي. نمشي للبتي. دونك ا بي ايكالا 3 ا بي 3 ا بي موان 2 ا سي. اذا غنمشي لنفس دونك فوالا لي دوني داكشي اللي عندي بسهوله. دونك 3 بي بي. اذا الوليدات ان شاء الله تكونوا مستوعبتوا هاد التمرين هذا لانه غيفيدكم بزاف هاد العلاقه ديال الشار. دونك لا ريغل دو شار. دونك il m'a dit de AP AB AC. donc AB donc هنا غنستعمل A. donc c'est 3 BA plus AP plus donc c'est moins donc c'est AP donc c'est 2 غندير نستعمل A ايضا. donc c'est 2 CA moins 2 AP égale vecteur nul. donc كلشي هنا كنستعمل فقط علاقة ديال شال. donc je veux AP donc c'est moins AP. donc غنحتاج هي donc c'est moins AP. donc toujours c'est moins AP. donc c'est moins AP. إذا هنايا غنخرج donc AP moins AP. donc c'est moins AP égal. إذا moins AP غندوز هنا دو سي ا غندوزها à droite. donc غتولي هي 2 سي ا. donc 3 ا بي غتولي عندي هي moins 3 بي ا هكذا. ونشوف اش مطلب مني نتاكد. donc 3 ا بي. donc voilà donc AP c'est donc voilà AP غندير AP ici. donc هذا غنرجعو moins تولي moins 2 سي ا لانني هنا بحال قسمت على moins 1 donc plus 3 BA. donc الوليدات donc voilà donc AP égale donc عفوا هنايا واحد 3 AP. c'est 3 AP ici. donc 3 AP moins 2 PA c'est AP. pardon ici donc c'est 3 AP moins 2 AP égale donc on a ici 3 donc 3 AP moins 2 AP c'est AP. voilà AP. donc AP égale à rendez-vous 2 CA ici donc moins 2 donc AP égale à donc c'est plus 2 CA et moins 3 BA. donc اش مطلب مني donc AP égale باش ما نشوف نتيقن. donc بغا donc 3 AB donc c'est 3 BA moins 3 BA تولي هي 3 AB plus
plus 2CA بغنرجعها بغيناها AC donc c'est moins 2AC فقط الوليدات AC راه كتساوي ليا moins CA et BA راه كتساوي ليا moins AB seulement كنغير غير الإشارة صافي donc AB égale 3AB moins 2AC باش ما يطولش الفيديو الوليدات هنايا il m'a dit de montrer que Mn égale à moins 1 tiers AB plus 1 quart AC. Donc Mn, donc Mn, donc on a déjà calculé MA et AM. Donc Mn égale à, donc j'utilise donc la règle de Chasles. Donc rendخل A ici, j'introduis A, donc c'est Mn, donc MA. Donc MA هي moins 1 tiers AB. D'après ce qu'on a fait au premier, donc voilà, AM égale à 1 tiers AB, donc plus AN, donc AN donc AN, donc AN égale à 1 quart AC, donc c'est 1 quart AC. Donc voilà, donc c'est déjà donc MN. D'abord un deuxième M. MP donc j'utilise, on a déjà MA plus AP. On a déjà calculé dans MP ou MA, donc MP égale à MA plus AP, donc si MA c'est moins 1 tiers AB, oui, plus, donc AP on a déjà calculé, c'est 3AB moins 2AC. Donc هادو كنجمعهم donc غتعطينا سي 3 سي 9 sur 3 donc mise au même dénominateur غنحتاج هي 9 moins 1 égale à 8 donc c'est 8 AB moins 2 AC voilà pardon ici j'ai moins 2 AC voilà MP احنا خرجناها بكل سهولة donc d'après la règle de Chasles. Donc voilà MP, donc déjà calculé. MP c'est moins de AC. Il m'a dit de montrer, troisième, montrer que MNP sont alignés. Donc الوليدات sont alignés. خاصني نشوف غير واحد العلاقة ديال هاد لي فيكتور يكونوا هاد لي فيكتور من هنا par exemple MN نشوف MN مع MP par exemple on a déjà ici Mn et MP إذا وضع donc voilà on a Mn égale donc 8 sur 3 AB moins 2 AC ونوضع حدايا الفيكتور الأخرى هي MP voilà MP ونشوف اشنو العلاقة donc moins 1 tiers AB plus donc moins 1 tiers AB moins 1 tiers donc MP pardon ça c'est moins 8e ça c'est MP pardon ça c'est MP égale à 8 sur 3 AB moins 2 AC mais MN ça c'est MN donc c'est moins 1 tiers AB plus 1 quart AC plus 1 quart AC الوليدات كنلاحظ هذا MP en fonction de AB AC هيا MN تاهي en fonction de AB AC دونك هادو إذا غنلاحظ واحد العلاقة اللي شنو هو العدد اللي ممكن نمر به من هنا لهنا كاينة ان تيير ici كاينة 8 sur 3 كاينة ici moins 2 moins 1 quart. Maintenant, si je multiplie, j'ai un moins ici. Si je divise par moins 8, il y a 2 sur 8, donc moins 2, donc c'est moins, donc je tombe sur un quart. Si je multiplie par 8, donc je multiplie par moins 8. Il est moins 8 mn, moins 8 mn, donc c'est moins 8 tiers AB plus
moins 8 sur 4 AC. Donc ça égale à moins 8, pardon, c'est moins 8 sur 3 AB, moins 8 sur 2, donc c'est moins 2 AC. Voilà, maintenant, donc moins 8, moins, donc je multiplie par moins 8, elle me donne ici plus, pardon, ça c'est plus, donc c'est plus 8, 3 AB, donc ça c'est M égal, c'est MP. Donc j'ai calculé que 8mn égale à mp. اشنو كنستعمل كنلاحظ لاحظوا معايا je remarque que mp égale à 8 sur 3 ab égale à moins 2 ac. شوفوا معايا mn on a déjà trouvé que mn égale à moins 1 tiers ab fois ac. Donc, mn, le vecteur, en fonction de AB et AC. mn aussi en fonction de AB et AC. Donc, نشوف العلاقة فاش كان واش مضروبة لا ضربت هنا في واحد العدد وغنطيح في هادي أو لا نقسم. Donc, هنا j'ai ici un 8. J'ai ici moins 3 1 tiers et j'ai ici 8 sur 3. إذا هنا لا ضربت moins 8 غنطيح في هاد 8 1 tiers. Donc, درت هنا moins 8 mn, donc moins 8, il me donne plus 8 tiers AB. Et là, moins 8, moins 8 sur 4 AC. Donc voilà, donc 8 1 tiers, donc c'est 8 1 tiers AB moins 2 AC. Et هذه هي MP. Donc j'ai montré que donc MP égale à 8 mn. Donc c'est comme dans le cours, donc MP égale à K fois Mn. Dans ce cas, K égale à 8. On dit que les points M, N et P sont alignés. Donc أعزائي التلاميذ إلى هنا ينتهي هذا الفيديو. إذا دمتم سالمين والسلام عليكم ورحمة الله. إذا لا تنسونا من اللايكات حتى تتطور القناة بإذن الله وتعم المشاهدة إلى عدد أكبر من المستفيدين. إذا دمتم بالله والسلام عليكم ورحمة الله. دمتم سالمين يا رب.